دوستو هي ڏسو هي آهي لفٽر لفٽر آهي جيڪو ڪنٽينر سيٽ ڪندو جنهن جي مٿان اسٽيج ٺهندي آهي هي آهي اهو ٽائيم ٿي ويو آهي هينئر گاڏيون بند ٿي ويون آهن اچڻ وڃڻ ۽ هينئر ڪنٽينرن کي وٺڻ ويندا. اڙي ٻه همراهه مون کي نظر اچن ٿا اڪيلا ويٺا آهن ٻئي زخمي عاشق ٿا لڳن مون کي ٻئي زخمي عاشق آهن دوستو گڏ ويٺا آهن. اوهان هي مطلب مايوس ويٺا آهو ٻئي. ابا الاء ته منهن ته لاء. سي لڳو پيو آهي. سي لڳو پيو آهي. ڏاڍو سي آهي. توهان کي سي هيل ڪيئن ٿو ٿئي ڀلا؟ سائين هيل سي ان لاء پيو ٿئي ته هيل اڪيلا. ٻئي زخمي عاشق هو ها نه؟ ڇتا زخمي عاشق آهيون سائين. مطلب ويٺا جوڙي ٺاهيون ويٺا هو ٻئي ها؟ ها سر. ڪهڙا سور ٿا هڪ ٻئي سان سليو ڀلا؟ بس پڇانس پيو ته پٺيون سال ڪيئن هو، هينئر وارو سال ڪيئن؟ اهو ته مون کي پڇڻ کپي ظفر جسڪاڻي اهو ٻڌاء ته. نه مون کي تون ٻڌاء پويون سال تنهنجو ڪيئن هو هاڻي وارو ڪيئن آ؟ شڪر الحمدلله پويون سال به ته ڪلاس جو سال هو ان جهڙو سال وري شايد ڪڏهن ڪو اچي يا نه اچي ۽ هي سال به آهي اسان جو هيپي ڪلچر ڊي پر يار هيپي ڪلچر ڊي ته پر مان هيپي نه سمجهين. تون هيپي نه ٿو لڳين تنهنجي پينٽ به مون کي ڦاٽل ٿي لڳي. ها اسٽائل هي. يار واقعي تون سڄو زخمي ٿي ويو آهين. چانڊيا تون ٻڌاء. هن ۾ خير لڳو پيو آهي. خير لڳو پيو آهي نه. جي جي. معنيٰ تون به بس مان سمجهيم فيل آن. بس ظفر سان گڏ هونداسين فيل ئي ٿينداسين. ظفر سان گڏ هوندين ته فيل هوندين. پوء هن جي استادي نه وٺ نه. بس هاڻي هن کان پري رهنداسين. پر توکي هڪڙو فائدو ٻڌايان هي روز فيل ٿيندو اٿئي روز پاس به ٿيندو اٿئي. ها. ها اها ڳالهه آهي. اصل ۾ فيل ٿيڻ کان پوء جيڪو آهي خبر پوندي آهي ته پاس ڪيئن ٿيڻو آهي. معنيٰ سکندو آهين. بلڪل. هر صدمي کان پوء ڪا نه ڪا شيء اهڙي ايندي آهي جنهن سان ماڻهو سکندو آهي. اهو صدمو ڪو به هجي، گهر جو هجي، ٻاهر جو هجي، دوستن جو هجي، ڪاروبار جو هجي، صدمو ته صدمو آهي دوست. معنيٰ ماڻهن کي توهان بي وفا مليا آهيو. منهنجو مطلب آهي ته. ماڻهو اسان کي بي وفا مليا آهن بوس غلط چيو اهو تو. اڇا ماڻهو توهان کي بي وفا مليا آهن. اسان کي بي وفا مليا آهن. توهان وفادار آهو. ڪوشش پوري ڪئي سين. اسان عمران ڀائي وفا ڪرون ٿا اڳلا وفا ڪونه ٿا ڪرن. وفا ڪونه ٿا ڪن؟ ڪونه ٿا ڪن. اوهيو اچي ويس. نه سر هي ڪامران سنگر آهي سڀاڻي پڇي ته اسٽيج تي گانو ڳائڻو آهي. اڇا نه ماڻهو ڀلو آهي يار ڪريس ڪال اٽينڊ ڪريس نه. مان اٽينڊ ڪر يار ائين نه ڪر اٽينڊ ڪر. نه سر نه پليز. نه سٺي ڳالهه ناهي. سٺي ڳالهه ناهي. ها هر ڪنهن جي پرائيويسي هوندي آهي ۽ مان ڇا. هاڻي اڳتي فيوچر جي لاء ڇا سوچيو اٿئي ڀلا بس ائين ئي هلندي يا. سائين اهو ئي ڳالهه آهي ته موت مون قبوليو آ زندگي اوهان کي ڏئي سور ساڻ کنيان اٿئون هر خوشي اوهان کي ڏئي منهنجو هميشه اهو ئي گانو هوندو آهي. چانڊيا توکي ڪو شعر يا گانو؟ شعر ياد ڪونهي. شعر ياد ڪونهي. لطيفو ڪو هاڻي ٻئي آهيون تباهه. ٻئي تباهه تون غلط ماڻهو جي ان جي ڳالهين تي ٿو هلين تون تباهه ئي ٿيندين. پاڻ ته تباهه پر مون کي تباهه ڪري ڇڏيندو. ته توکي مان چيو هيم نه اهي سڀ شيون ختم ڪر. ڇڏ انهن مسئلن کي. هاڻي مون کي ماما ياد ٿو اچي. ماما ڏس پوء صحيح چوندو هو نه؟ جي جي. ماما صحيح چوندو هو نه؟ نه نه ماما ته غلط هو. ماما غلط هو؟ بلڪل. ماما ڪڏهن صحيح چيو ئي ناهي ان لا ماما هميشه پنهنجي ڳالهه کي مٿي ڪندو آهي ۽ ٻئي کي ڊي گريڊ ڪندو آهي. يار مان اهو چوندو آهيان ته سڀ ڪجهه ڪيو خدا را مان هٿ ٻڌي ٿو چوان ته ڪنهن جو دل نه ڏکايو يار نه ڏکايو دل پليز ڇو ته دل ۾ رب بستا هي اور انسان ڪسي ڪا دل دکا رها هي تو سمجهو رب ڪو ناراض ڪر رها هي. مان اهو اڇا معنيٰ توهان جي دل ڏکيل آ. سائين ٽٽل آهن ڦٽل آهن توهان ڏکيل جي ڳالهه نه ڪيو. پر توهان کي توکي توکي ته وري ڪٿي به چانس ملي ٿو تون وري. مان ڪڏهن غرور ناهي ڪيو ته مون کي منهنجي نيتن جي حساب سان ملندو آهي جيترو ملندو آهي ۽ مان هڪڙي ڪافي عرصي پهرين هڪڙي پروگرام ۾ انٽرويو ڏنو ته مون سان جيون ساٿي گهڻا ڏينهن رهي ڪونه سگهندو آهي. اهو ڇو؟ تو ۾ فالٽ آهي ڪو؟ سر سر توهان جو پراڻو ڊائلاگ آهي. اصل ۾ مون ۾ فالٽ ڪهڙو آهي تو ۾؟ فالٽ مون ۾ ناهي، مون ۾ سچائي. جيڪڏهن مون ۾ فالٽ اچي وڃي ها نه ته پوء گڏ هجي ها. اهو ڪو به هجي دوست، ڪو به دوست گڏ هجي ها. فالٽ ناهي مون ۾، مون ۾ سچائي آهي. معنيٰ تون سچو آهين تڏهن اتي آهين. سچا آدمي هميشه تمهين پتا هي تنها هوتا هي، اڪيلا هوتا هي، جهوٽي آدميون ڪي ساٿ هجوم لگا هوا هوتا هي، واه واه هوتي هي، نعري بازي هوتي هي. ٽڪٽ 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 اور سچا آدمي اڪيلا ايڪ يي سچا آدمي دوسرا مين سچا آدمي هون. تڏهن تان جوڙي ٺاهي آ. اڪيلا ويٺا آهيون. هي پورو ملڪ ڇڏي هي سڀ ڪجهه ڇڏي هي سڀ ڪجهه ڇڏي تان ٻئي اڪيلا ابا ڪاڏي ٿو وڃي. سائين منهنجو اسسٽنٽ هو. تنهنجو اسسٽنٽ آ. بلڪل فرحان شيخ صاحب. فرحان شيخ صاحب فرحان جي سر. هي ڀلا ظفر ائين ئي رهندو آ يا تنهنجي ڪڏهن اڳيون رنو آهي. نه سر رنو آهي پر ڪنهن کي ناهي ڏيکاريندو بس اڪيلائي ۾ ڪڏهن ڪڏهن ويهي آئون روئي به ويندو آهي. روئيندو آ؟ روئيندو آهي. ڪنهن جي لاء روئيندو آ؟ سر خبر ناهي. خبر ناهي ابا تون روئيندو آهين؟ هر انسان کي روئڻ گهرجي. کلن ته سڀ ٿا. روئي ته ڏيکاري ڪير. معنيٰ ماڻهو مطلبي آهن يار. هاء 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 همين تو اپنون ني لوٽا غيرون مين ڪهان ٿا دم هماري ڪشتي ٿي وهان ڊوبي جهان پاني ٿا ڪم. هل پوء جهان پاني ڪم ٿا اتي ڪشتي کڻي ڇو وئين؟ سر اهو سوراخ ٿي ويو ڪشتي ۾ ڊوبجي وئي. ڊوبجي وئي. ها. هل يار ٺيڪ آ وڊيو کي ختم ٿا ڪيون بس هاڻي الله ڪندو الله تنهنجي ۽ چانڊيي جي ٻڌندو. انشاء الله چانڊيي جي ٻڌي سائين مان الله توڪل ماڻهو آهيان. چانڊيي ٻڌي. ها. چانڊيي کي ڪو سبق ڏي ڀلا هڪڙو. چانڊيا زندگي ۾ ڪڏهن سچو پيار نه ڪجانء. وڊيو اتي ختم ٿا ڪيون. وڏي مهرباني.